السلام علیکم رحمان آزاد درسنچ پیسر سرحد پنجابہ آرے مزنے کے ساتھ تباہی آرابے کے ساتھ کچھ شہروں میں تک تباہ کتک ہزارہ معلوم لڈو بارہ لاچار پنجابہ اور ہندوستان نے مگاچا ڈیماچا آپ یادگا چا ملو کے آرو مستین دریاں ہزارہ لوگ برتک دریائے چناب آپ میں تگو لوگانی تہا آئے گا چا معلوم لوگو جا یادگ لاچار مقبوضہ کشمیرہ کلاؤڈ برسٹا مزنے صابہ تباہی شنکو تک مزنے ماڑی آرے آماش بتگنت بازیں ویلا پنچ زاگاں وار 15 مردم مرگے دا پار اودا لاہورا لوگے چتے کپگا چا 4 مردم بیرا دریائے راویہ ستلجو چنابا آرے سببا بیرا بتگن مردمانی کے ساس چلا سر بتگ ہزارہ کچگو 15 لکھا چا گیش شاری اثر مند بلوچستان بازیں ضلع یکرندے پدا موبائل انٹرنیٹ ڈیٹا سروس بند کوئٹہ شہروں کشوگری دمگا موبائل ڈیٹا سروس اکبر پدا بندش آماچ چرے سببا معلوق جنجالانی دیمپان تہی بلوچستان بازیں دمگا ہم ڈیٹا بند کنک بتک زانک بی کے بلوچستان سرکارہ 6 اگستہ موبائل ڈیٹا سروس بند کتگت کوآٹا ناشرکارانی پولیس گاڑی سرا ارشا ASI بیران 2 کارندہ ٹپی پولیس نے مگا چاپسائی کاروائی برجا ایرانی صدر مسعود پزشکیانہ گشتک کے ایران جنگ نہ لوٹی بلے یہود و امریکہ ایرانہ تباہ کنک لوٹا آئی گشتک کے ایشاں آگا ایران سرا ارش کت گڑا ایران ہم ترندے پسودن دوئے ملک ایرانہ باہرو بانگ کنک لوٹا